بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میڈی آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ سپریم کورٹ نے اک بہت خوبصورت فیصلہ کیتا کہ لوکل گورنمنٹ اور لوکل گورنمنٹ دے تمام اداریاں کوں، مطلب، انہاں نے فری ہینڈ دے دتا، اپنے کم دے حوالے دے نال آزادی دتی۔ اور اساں سب توں پہلے تاں میاں عرفان صاحب کوں مبارکباد پیش کریندے سے، کیونکہ آپ جیہڑے ہن، جی ناظرین، ساڈے نال موجود ہن جناب میاں عرفان صاحب، چیئرمین یونین کونسل کبیر والا توں۔ سب توں پہلے تاں اساں انہاں نوں مبارکباد پیش کریندے سے کہ لوکل گورنمنٹ واسطے بڑی خوشی دی لہر اس ٹائم جیہڑا ساریاں یونین کونسلاں دے وچ پھیلدی پئی ہے۔ انہاں نال گفتگو کرینے اور انہاں کولوں گل بات کرینے کہ کیا تہاکوں ایہہ کیسا محسوس تھیا جیہڑا فیصلہ اس ٹائم عدالتاں نے کیتا ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت شکریہ جناب قلندری صاحب، تساں میرے کوں انٹرویو واسطے تشریف گھن آئے ہو اور جناب دی بہت نوازش ہے پئی۔ تساں، مطلب جھوک ٹی وی دا وی میں بہت مشکور ہاں پیا۔ اوں توں بعد میں گل کریساں بلدیاتی حوالے نال، تساں گل میرے کول پچھی ہے پئی، تے ایہہ ساڈے واسطے اک بہت بڑی کامیابی آہی پئی کہ جس ٹائم عمران خان صاحب دی 2018 دے وچ گورنمنٹ آئی آہی، تے اساں 2015 دے وچ الیکٹ تھئے ہاسے اور الیکشن لڑ کے آئے ہاسے۔ پورے پنجاب کیا، پورے مطلب چواں صوبیاں دے وچ ہر جگہ تے الیکشنز تھئے۔ اوں توں بعد لوکل باڈیز دی گورنمنٹ دا قیام عمل دے وچ آیا۔ عمران خان صاحب دی جیویں ہی گورنمنٹ آئی اور انہاں دا ہمیشہ توں اک نعرہ ہی پیا کہ میں لوکل گورنمنٹس کوں زیادہ توں زیادہ مضبوط کریساں، زیادہ توں زیادہ بجٹ دیساں۔ اوندے برعکس انہاں کی کیتا، آون نال ہی ساکوں جیہڑا نا ختم کر دتا ہک نوٹیفکیشن دے تحت۔ اوں توں بعد اساں سپریم کورٹ چلے گئے سے، سپریم کورٹ توں خیر ساڈی بحالی تھی گئی تے اور ایہہ اک بہت ہی زیادہ خوشی دا ڈینہہ آہی پیا تمام ہی نمائندگان واسطے، پنجاب دیاں واسطے۔ اور اساں رٹ پٹیشن گئے سے اور بہت جیہڑا نا انصاف اور اس توں علاوہ آئین اور قانون دی حکمرانی تھئی ہے اور اوندے مطابق چیف جسٹس صاحب نے جیہڑا ہے پیا ساکوں بحال کیتا۔ ایں واسطے میں چیف جسٹس صاحب دا وی بہت شکریہ ادا کریساں کہ انہاں وی آئین اور قانون دی پاسداری کیتی ہے۔ میاں صاحب، ایں ٹائم تساں سرائیکی وسیب دے وچ اگے وی تساں لوگاں دے مسائل دے وچ اور غریب لوگاں دے نال تساں مطلب تعاون کریندے رہے۔ جیہڑی یونین کونسل دے جیہڑے لوگ ہوندے نیں، بیسیکل اصل تے، مطلب او ریڑھ دی ہڈی دی مانند ہوندے نیں، کیونکہ او ہر شخص دے مسائل توں واقف ہوندے نیں، ہر شخص دی مشکلات توں واقف ہوندے نیں۔ ہن تساں مطلب جیہڑی موجودہ حکومت اس ٹائم پی ٹی I ہے، اوندے بارے دے تہاڈے کیا خیالات ہن؟ دیکھو جی، ساڈا تاں ایں گورنمنٹ نال ایہو مطالبہ ہے پیا کہ ساکوں ٹینیور وی پورا کرن دتا ونجے، جیہڑے ساڈے مطلب 22 مہینے ضائع کیتے گئے ہن، مطلب کہ ساکوں معطل کر کے، او وی ساکوں ایکسٹرا ٹائم دتا ونجے۔ اور اوں توں وڈی گل جیہڑی ہے پئی، او ایہہ پئی کہ ساکوں بجٹ دتا ونجے۔ دیکھو جی، عوامی نمائندگان جیہڑے لوکل باڈیز دے ہن پئے، ہک کونسلر ہے پیا، اوندا ہک وارڈ ہے پیا، اوندی وارڈ دی آبادی ہے 2 اور ول تساں باقاعدہ ووٹ گھن کے آندے وے، تہاڈی باقاعدہ مطلب ووٹنگ نال تساں آندے وے، الیکشن لڑ کے تساں مطلب میدان دے وچ آندے وے، ہار جیت دا اک سلسلہ جیہڑا ہے، اوں توں بعد تہاکوں اک مطلب عہدہ سونپا ویندا ہے۔ واقعی بالکل تساں صحیح آہدے پئے ہو، ساکوں عوام منتخب کریندی ہے، باقاعدہ الیکشنز تھیندے ہن اور اوں توں بعد اساں منتخب تھی تے مطلب کہ آنے آں ڈسٹرکٹ کونسل دی اسمبلی دے وچ۔ اور ڈسٹرکٹ کونسل we as like مطلب جیویں تہاڈا اک صوبہ ہے پیا، او وی اتھے اک صوبے دے وچ مطلب کہ اک پارلیمنٹ دی حیثیت رکھیندی ہے۔ اور اوں توں بعد مطلب ساڈا جیہڑا مین، میں اپنی گل تے واپس آساں کہ ساکوں بجٹ دتا ونجے تاکہ اساں، ہک کونسلر جیہڑا ہے پیا، او 2 توں 3000 بندے دا نمائندہ ہے۔ اونکوں بہتر پتہ ہے پیا کہ اوندے دو ترے موضعیاں دے وچ اونکوں کیہڑی شے دی ضرورت ہے پئی، او تاں غریب کون۔ میاں صاحب، عدالتاں نے تہاکوں بحال کر دتا ہے، جیہڑا تساں ہن مطلب جیہڑا اوہدا معاوضہ منگدے پئے وے، جیہڑا تہاڈا اوہدا بجٹ منگدے پئے وے، آیا کیا تہاکوں ایہہ حکومت بجٹ دیسی یا نہ دیسی؟ دیکھو، دیونا تاں چاہیدا پیا اور ساڈا مطالبہ وی ایہو ہے پیا کہ ساکوں بجٹ دتا ونجے، کیونکہ خان صاحب آہدے ہن کہ لوکل باڈیز دے ذریعے میں گورنمنٹ جیہڑی ہے پئی اونکوں چلیساں اور ملک کوں چلیساں۔ تے لوکل باڈیز تاں ہن آلریڈی تہاڈے کول موجود ہن پئیاں، بلکہ تساں تاں خدا دا شکر ادا کرو کہ تساں دوبارہ ری الیکشن والے پاسے نہیں وے گئے بلدیات دے۔ اگر تساں ونجو ہا تاں تہاکوں بہت بری شکست تھیوے ہا۔ ایسا تے نہ تھیسی کہ بلدیاتی لوگاں دے اُتے دوبارہ کوئی پابندی عائد کر دتی ونجے حکومت دی طرفوں؟ کیونکہ میں ہن وی تساں عدالتاں دی طرفوں تساں بحال تھئے وے، مطلب ایندا مطلب ایہہ ہے کہ جیہڑی حکومت ہے او نہیں چاہندی، تے ایسا نہ ہووے کہ دوبارہ کوئی پابندی لگ ونجے۔ نہیں، دیکھو جی، فی الحال تاں سپریم کورٹ the order ہے پیا کہ 9 مہینے واسطے انہاں کوں بحال کیتا ونجے۔ اوں توں بعد گورنمنٹ جیہڑی ہے پئی، حکومت وقت، او الیکشن کرواوے۔ اگر الیکشن کرویسی، ویل اینڈ گڈ، اگر نہ الیکشن کرویسی تاں 9 مہینے بعد 22 مہینے واسطے ایکسٹینشن دے دتی ویسی انہاں کوں۔ ٹھیک ہے، تے اوں حوالے دے نال تاں میرے خیال وچ تاں ایں ٹائم پورے عمران خان صاحب کوں تاں چاہیدے بھئی ہک ٹیم ملی ہوئی ہے پورے پنجاب دے وچ، ہر یو سی دے وچ، اور اس دے وچ انہاں نوں اپنے نال ملا کے توں ورک کرن۔ مقصد تاں عوام دی خدمت کرنا ہے۔ میاں صاحب، اساں کیونکہ تہاکوں مبارکبادی دے نال نال اساں تہاڈے کول کوئی چند چیزاں وی جانسوں کہ تساں ایز اے چیئرمین، ہک چیئرمین واسطے کیہڑے کم ایسے اپنے مطلب یونین کونسل وچ ضروری ہن کہ جیہڑے تساں سمجھدے وے کہ لوگ نہیں کریندے، کرنے چاہیدے چیئرمین کوں؟ دیکھو جی، سب توں پہلے تاں ساکوں ہر یونین کونسل دے وچ ہک RHC، مطلب ہوندا رورل ہیلتھ سینٹر دیہاتاں دے وچ، تے اس دے وچ مطلب ڈاکٹرز نہیں آندے، اس طرح دا ہک حیوانات دا وی ہوندا ہے اور بہت ساری یونین کونسلاں دے وچ کوئی نہیں۔ ہن جس طرح میری یونین کونسل ہے تے او دریا دے آر پار ہے پئی، تے اس دے وچ جتنیاں ہی مطلب کہ چیزاں اس طرح دیاں ہن پئیاں، او دریا دی پار سائیڈ تے تے ہن، ساڈی سائیڈ تے اس دے وچ کوئی ہک شے وی ایسی کوئی نہیں، نہ اتھے کوئی ہاسپٹل ہے پیا، نہ ہی مطلب کہ کوئی حیوانات دا مطلب ہاسپٹل ہے پیا، نہ ڈسپنسری، کوئی وی ایسی مطلب کہ چیز کوئی نہیں۔ جس واسطے میں اپلیکیشنز وی موو کیتیاں ڈی سی آفس، ایون کہ لاہور میں سیکرٹریٹ دے وچ، اتھے سیکرٹری صاحبان نوں وی سبمٹ کروائیاں کہ ساڈی چونکہ اتھوں دی آبادی جیہڑی ہے پئی، یونین کونسل دا 40% حصہ اس سائیڈ تے رہ پیا، تے اس واسطے سانوں مطلب کہ اس جگہ دے اُتے چیزاں دتیاں جاون۔ میاں صاحب، تہاڈی جیہڑی یونین کونسل ہے، اوہدی باؤنڈری کیا ہے، اوہدی رینج مطلب کیہڑی کیہڑی، کتنے، کیہڑی حدود وچ؟ ذرا میں چاہساں کہ سارے ناظرین کوں دسیسو۔ میری یونین کونسل جیہڑی ہے پئی سائیں، او کبیر والا دا بالکل آخری مواضعات اس دے وچ شامل ہن پئے، یونین کونسل کنڈ سرگانا۔ اتھوں انجینئر رضا صاحب میرے چیئرمین ہن پئے اور میں انہاں دے تلے وائس چیئرمین ہاں، ساڈا پینل کٹھا ہی پیا۔ اور یونین کونسل دی جیہڑی خدوخال ہے، او اس طرح ہے پیا بھائی کہ درمیان دے وچ دریا راوی دا گزر ہے پیا۔ جی۔ دریا دی ہک سائیڈ تے 60% آبادی ہے، دوجی سائیڈ تے 40% آبادی ہے پئی۔ میں جیہڑی آبادی دے وچ رہائش پذیر ہاں پیا، او 40% والے پارٹ ہے پیا۔ اوں توں بعد سائیں ایہہ پیا کہ او چونکہ 60% والے اتھاں میجورٹی ہے پئی، انہاں ہر شے تاں اپنی سائیڈ تے شفٹ کیتی ہے اور کرنی وی چاہیدی ہے انہاں کوں، چونکہ اتھاں وی آبادی ہے، لیکن اوہدے نال نال ہن گورنمنٹ کوں چاہیدے کہ ایں سائیڈ تے جیہڑی آبادی ہے اوہدے واسطے وی کجھ کیتا ونجے۔ اچھا میاں صاحب، اکثر بلدیاتی جیہڑے لوگ ہوندے نیں، چیئرمین ہووے، وائس چیئرمین ہووے یا باقی جیہڑے عہدیداران ہوندے نیں، اکثر ساکوں سنن کوں ایہہ ملدا ہے، ایہہ ہن کتنا کو سچ ہے، کتنا کو جھوٹ ہے، تساں بہتر جاندے وے کہ فنڈ ملدے نیں اور فنڈ اپنے ذاتیات، مطلب اپنے تعلق والی جگہ دے اُتے خرچ کیتے ویندے نیں پہلے تاں، ٹھیک ہے نا؟ اکثریت دے وچ ایہہ ہوندا ہے کہ اپنے کمیشن دے چکراں دے وچ او فنڈ جیہڑے نیں او کتھاؤں دے کتھاؤں ہی لگ ویندے نیں۔ ایہہ کیا ماجرا ہوندا ہے؟ صحیح، ویکھو جی، میں بھیا تاں کہیں دے بارے دے کوئی الفاظ استعمال نہ کریساں، ہر بندہ اپنے جوابدہ ہوندا ہے پیا۔ میں اپنی ذات دا جیہڑا پیا او جوابدہ ہاں پیا، اور الحمدللہ میری یونین کونسل دے وچ جتنا کم ہویا ہے اور جیہڑے جیہڑے کنٹریکٹرز کیتے پیا، آن مطلب کہ ریکارڈ ہے پیا، جیہڑے جیہڑے وی ہن انہاں دے کانٹیکٹس وی ہن پئے۔ تساں میڈیا والے دوست یا باقی وی دوست جیہڑے ہن پئے، او کوئی وی کسے وی ٹائم انہاں توں کنفرمیشن لے سکدا ہے۔ میں تاں حتی الامکان کوشش کیتی اور میں بڑا الحمدللہ میرا ضمیر مطمئن ہے پیا کہ میں ہک پیسے دی وی کرپشن نہیں کیتی، الحمدللہ۔ میاں صاحب، پاکستان دے وچ ترے پارٹیاں نیں، پیپلز پارٹی، مسلم لیگ نواز اور PTI۔ تساں ذاتی طور تے کیہڑی پارٹی کوں لائق سمجھدے وے اور جیندے دورانیے دے وچ تہاکوں پبلک واسطے زیادہ کم کرن دا موقع ملا ہووے؟ دیکھو، لوکل گورنمنٹ دے حوالے نال اگر تساں پچھو تاں بھائی جان، اتھاں جیہڑی نواز شریف دی گورنمنٹ رہی ہے، پیپلز پارٹی دی رہی ہے یا ہن PTI دی ہے، تے انہاں تاں لوکل باڈیز کوں کڈاں وی سٹرانگ کیتا ہی نہیں۔ اگر لوکل باڈیز کوں سٹرانگ کیتا گیا ہے تاں صرف اور صرف جنرل پرویز مشرف دے دور دے وچ کیتا گیا ہے۔ اوں ٹائم بہت زیادہ بااختیار کیتا گیا، ہن تاں ساڈے کول اختیار وی کوئی نہیں سر۔ اچھا میاں صاحب، اتھائیں ہک سوال وی ایہہ جنم گھندا ہے کہ اگر کیا ساڈا صوبہ سرائیکستان بن ونجیا، اگر ساڈا ہک الگ صوبہ ہوویا تے ساڈے جیہڑے کافی سارے مسائل ہن، انہاں دا حل اپنے وسیب دے چوں نکلنا ہویا؟ سر دیکھو، صوبہ سرائیکستان دا قیام او تاں ناگزیر تھی چکے پیا۔ دیکھو نا، ایں مطلب بیلٹ دے نال ایں حد تک زیادتیاں کیتیاں گئیاں کہ سر دیکھو، اساں تاں ملتان ہی بیٹھے ہیں، مطلب ملتان ڈویژن دے وچ۔ اتھاں ول وی کہیں حد تک مطلب کہ شروع توں ہی، ایہہ نہیں کہ کوئی گورنمنٹ اتھاں کوئی زیادہ بجٹ دتے ہن، ایسا کجھ نہیں، کیونکہ ساڈا ایہہ پرانا علاقہ ہی پیا، شروع توں لوگ اتھاں وسدے آن پئے، اتھاں مطلب کہ ڈویلپمنٹس یا بے روزگاری کہیں حد تک کم ہے پئی۔ تساں لگے ونجو، چولستان لگے ونجو، راجن پور لگے ونجو، سرائیکی بیلٹ پورا جیہڑا ہے پیا۔ سر، تساں دیکھو کہ پیون دا پانی کوئی نہیں، ہاسپٹل کوئی نہیں، کوئی ٹرانسپورٹ دی کوئی پوزیشن کوئی نہیں، روڈز کوئی نہیں، مطلب کوئی وی مطلب بیسک ضروریات جیہڑیاں ہن انسان دیاں، اتھاں کوئی شے تہاکوں نظر نہ آسی۔ میاں صاحب، ہن تاں ملتان ہووے، بہاولپور ہووے، ڈی جی خان ہووے یا جیہڑے ساڈے نال نال شہر ہن، ہن تے اتھاں وی اتنی ہک بے روزگاری آ گئی ہے کہ لوگ خودکشیاں کریندے پئے ہن۔ تساں دیکھو نا کہ جنہاں بے روزگاری زیادہ ہوسی، کرپشن زیادہ ودھسی، اوندے چ منشیات، مطلب جرائم ودھسی، ماحول بہت زیادہ خراب تھی ویندے۔ آیا کہ ایسا جیہڑا ماحول اس ٹائم خراب تھی چکا ہے، اینکوں اساں کیہڑے طریقے نال کنٹرول کریسوں؟ سر دیکھو نا، سب توں پہلے تاں گورنمنٹ کوں چاہیدے پئی ہے کہ اتھاں مطلب کہ بے روزگاری ختم کرن واسطے نا ادارے قائم کیتے ونجن، جیویں کہ ساڈی ٹیکنیکل ایجوکیشن ہے پئی، اوں پاسے گورنمنٹ کوں زیادہ توں زیادہ توجہ دینی چاہیدی ہے۔ ہے۔ دیکھو، اک بندہ جیہڑا ہے اوہ سکول نہیں ونج سکا، اوندی عمر 30 سال تھی گئی ہے، اوہ نہیں پڑھا، اونکوں اج تساں الف توں کیویں پڑھیسو؟ بجائے ایندے کہ اونکوں تساں آکھو بھئی اوہ صرف دیہاڑی کرے، اتھاں ٹیکنیکل انسٹیٹیوٹ ہوون، اوہ اتھاں ونجے، اپنا ہنر سکھے، پاکستان دے وچ وی سرو کرے، مطلب باہر کہیں کدائیں ونجنا چاہندا ہے، اتھے کرے، ہنرمند بنایو اپنی قوم نوں۔ سرائیکی حوالے دے نال، سرائیکی قوم پرستی دے حوالے نال، سرائیکی صوبے دے حوالے نال کیہڑی ایسی پارٹی ہے جیہڑی اپنے سرائیکی وسیب دے وچ لوگاں دے وچ، یوتھ دے وچ اویئرنیس پیدا کریندی پئی ہے اور اپنے صوبے دی جدوجہد دے اتے قائم کھڑی ہے ٹائم؟ سر دیکھو، سرائیکی پارٹیاں چوں اگر ایں ٹائم ڈٹھا ونجے تاں بلا تفریق صرف ہک ہی پارٹی ہے پئی، ایس ڈی پی، جیہڑی کہ ایں ٹائم ہی پورے وسیب دے وچ، پورے سرائیکی بیلٹ دے وچ سب توں زیادہ کم کر رہی ہے۔ رانا فراز نون صاحب اس دے چیئرمین ہن پئے اور اوہ بہت زیادہ کم کر رہی ہے۔ سر، تساں ویکھو کہ میں پارٹی دے حوالے نال بہت زیادہ مطلب کہ ٹریولنگ دے رہ وینا، رحیم یار خان، راجن پور، مختلف سرائیکی بیلٹ دے ایریاز دے وچ، یقین کرو کسے وی پارٹی دا کوئی وجود ہی کوئی نہیں۔ تساں جتھے وی ویسو، اگر سرائیکی پارٹی نال تساں کمپیئر کریسو تاں ایس ڈی پی اوہ واحد جماعت ہے پئی خطے دی جس دا کوئی ثانی نہیں سرائیکی پارٹیاں چوں۔ اور ساڈا ایہہ بہت ہی مطلب کہ پازیٹو پوائنٹ ایہہ پیا آون والے وقت وچ کہ اساں پارلیمانی سیاست دے جا رہے ہیں، جیہڑے کہ تمام سرائیکی پارٹیاں پہلے اس چیز توں مخالف ہن، لیکن ساڈی پارٹی نوں ایہہ مطلب کہ اعزاز حاصل ہے پیا۔ پہلے وی اساں اپنے کینڈیڈیٹس لانچ کیتے ہن اور میں وی ایس ڈی پی دے پلیٹ فارم توں ہی الیکشن دے وچ حصہ لیا ہی۔ اور اس توں علاوہ ہن مطلب کہ اساں جنرل الیکشن دی طرف جا رہے ہیں اور بھرپور طریقے دی اساں تیاری کر رہے ہیں اور انشاءاللہ سانوں عوام نال وی امید ہے پئی کہ اوہ اس پارٹی جیہڑی کہ مطلب کہ اس خطے واسطے صحیح معنیاں دے وچ اگر کوئی شخص کم کر رہی ہے تو رانا فراز نون ہی کر رہی ہے نا۔ تو سانوں وی چاہیدا کہ اساں رانا فراز نون نوں سپورٹ کریے، اس the cause نوں سپورٹ کریے، اور اوہ کاز کلھا اک رانا فراز نون دا نہیں، اوہ ساڈی مطلب پوری قوم دا ہی پیا۔ سرائیکی صوبہ بنسی تاں اس دا فائدہ تے اتھے رہن والے ہر شخص نوں ہے پیا۔ اتنی جابز کریئیٹ ہوسن، نویں بجٹس آمسن، نویں مطلب کہ پروجیکٹس آمسن، اس دے وچ لوگاں نوں روزگار ملسی۔ اس طریقے تے بہت زیادہ مطلب جیہڑا سہولیات ہن پئیاں جیہڑیاں کہ اس خطے دے رہن والے لوگاں نوں ملسن اور محرومیاں کم ہوسن۔ جی ناظرین، میاں صاحب دا آکھنا ایہہ ہے کہ اگر صوبہ سرائیکستان بندا ہے تے سرائیکی وسیب دے وچ رہن والے لوگ اور سرائیکی وسیب وچ بولیاں ونجن والیاں تمام زباناں کوں فائدہ ملسی، ساری یوتھ کوں فائدہ ملسی، سارے نوجواناں کوں فائدہ ملسی۔ اور یقیناً ایندے وچ کوئی شک ہے نہیں کہ اج ساڈا بال ڈگریاں چا کے یا تے او در بدر دھکے کھاندا ودا ہے، اگر زیادہ ہوندا ہے تے او کہیں جگہ تے کلینڈری کریندا پیا، کہیں ہوٹل تے نوکری کریندا پیا، اگر اوندے کول سرمایہ تھوڑا بہوں ہے تے او باہر دے ملک دے وچ مختلف لوگاں دیاں نوکریاں ودا کریندا ہے۔ اگر ساڈا صوبہ سرائیکستان بندا ہے تے ساکوں چاہیدا ہے کہ اساں اپنے صوبہ سرائیکستان واسطے ہن جاگوں۔ میاں صاحب، جھوک ٹی وی مظلوم دی آواز ہے، غریب دی آواز ہے، اور ہر جگہ تے ساڈی کوشش ہوندی ہے کہ اساں او ہر شخص دی آواز بنوں، اسمبلیاں تک ساڈی آواز پہنچے، حکومت بالا تک ساڈی آواز پہنچے۔ جھوک ٹی وی جیہڑا کردار ادا کریندا پئے، ایندے بارے تہاڈے کیا کمنٹس ہن؟ دیکھو جی، جھوک ٹی وی ایں علاقے دے، ایں خطے دی آون والے وقت وچ میں جیویں ڈیہدا پیاں، اک بہت بڑا چینل بنسی اور انشاءاللہ بنسی۔ انشاءاللہ۔ اور ایں ٹائم we میں ڈیہدا ہر جگہ تے تہاڈے نمائندگان موجود ہوندے نیں اور اتنے کم ٹائم دے وچ تساں اتنا مطلب کہ ایں لیول تک پہنچ گئے ہو، تے میری نیک تمناواں تہاڈے نال ہن اور انشاءاللہ اک دن آمسی کہ تساں بہت بڑے نیوز گروپ دے وچ اک تہاڈا وی ناں ہوسی جھوک ٹی وی دا، اور اس خطے دی محرومیاں دی آواز ہمیشہ واسطے بلند کیتی رکھسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہاں، میاں صاحب، شکریہ، مہربانی۔ آخری پیغام ضروری سمجھسوں، یونین کونسل دے جیہڑے لیول تے جیہڑے لوگ ہن، جیہڑے یونین کونسلاں کوں لیڈ کریندے پئے ہن، اوندے وچ جتنے وی عہدیدار ہن، ساڈے پروگرام دے آخر دے وچ انہاں کوں تساں کیا پیغام ڈیسو کہ یونین کونسل دے وچ اکثر اساں ڈٹھا ہے کہ بڑے سارے لوگ ہن جیہڑے بیچارے چھوٹے چھوٹے کماں دی خاطر بڑے ذلیل ہوندے ودے ہوندے ہن، بڑے خجل خوار ہوندے ودے ہوندے ہن۔ یعنی ایون کہ اگر تساں اک شناختی کارڈ وی بنواونا ہووے تے تہاکوں یونین کونسل دے کہیں عہدیدار دی ضرورت پے ونجے، تے میں حقیقتاً جینوئن گل کریندا پیاں کہ اوندے سائن گھنن واسطے اوکوں اٹھ اٹھ دیہاڑے چکر لاونے پوندے نیں۔ تے ایں معاملے دے وچ تساں ساڈے پروگرام دے آخر وچ کیا آکھسو؟ سر دیکھو، سیاست جیہڑی اوہ اک عبادت ہے پئی اور باضمیر لوگاں دا کم ہے پیا۔ اور عبادت کس طرح حوالے نال ہے کہ تساں لوگاں دی خدمت کرو۔ ویکھو جی، تساں اپنی یونین کونسل دے وچ سرچ کرو کہ کتنے لوگ ہن جیہڑے مستحقین ہن پئے، انہاں دے زکوٰۃ فارم فل کروایو، تساں اپنے طور تے ایفرٹ کرو۔ ویکھو، ایہہ اس واسطے نہیں کہ نیکسٹ ٹائم تساں کیا سمجھدے ہو کہ لوگ ایفرٹ کریندے نیں؟ میں تاں نہیں مندا کہ لوگ ایفرٹ کریندے ہون۔ تہاڈے توں علاوہ، مطلب اساں تہاڈی ذات دی گل نہ کریسوں، لوگ ایفرٹ نہیں کریندے۔ لوگ آہدن کہ بس ساڈے کول جیہڑا کجھ آندا پیا، ایکوں گھبٹ کرو تے باقی ہر کوئی ستا رہوے۔ سر دیکھو نا، جیں ٹائم اک سسٹم چلدا رہسی نا، ایہو جہے لوگاں کوں عوام آٹومیٹیکلی ریجیکٹ کر دیسی۔ جمہوریت جیہڑا ہے پیا، اوہ سب توں اچھا انتقام ہے پیا۔ تساں ایہہ دیکھو نا، حالی تک تاں ساڈے کول جمہوری سسٹم جیہڑا اوہ چلن ہی نہیں دتا ویندا نا۔ فلٹر جیں ٹائم، مطلب کہ عوام دے کول اک بہت اچھا فلٹر ہے پیا۔ تساں وی کینڈیڈیٹ ہووو، میں وی کینڈیڈیٹ ہوواں۔ جی۔ ٹھیک ہے سر، تے عوام کوں حق حاصل ہے پیا کہ جیکوں مرضی ووٹ دیوے، جمہوریت تے ایہہ ہے نا سر۔ ساڈے کول ایہہ ہے پیا کہ ساڈا 4 سال دا ٹینیور پورا ہوندا ہے، اوں توں بعد اگلے 4 سال لوکل گورنمنٹ کوں ختم کر دتا ویندے، الیکشنز ہی نہیں کروائے ویندے۔ لیکن مقصد ہے کہ آخر دے وچ جیہڑے یونین کونسل دے لوگ ہن، انہاں کوں ذرا آکھو کہ مہربانی کرو، اپنی اپنی یونین کونسل دے وچ جیہڑے لوگ بالکل، مطلب اکثر لوگ ان پڑھ لوگ ہوندے ہن، دیہاتی لوگ ہوندے ہن، مطلب لوگاں کوں پتہ ہی کائنی ہوندا کہ اساں کم گھننا کیویں۔ تے خدارا، خدارا انہاں واسطے کوئی اچھا سوچو اور ایکوں صدقہ جاریہ سمجھ کے کرو۔ بالکل جی، دیکھو جی، صدقہ جاریہ سمجھ کے انہاں لوگاں دی مدد کرو، انہاں واسطے ایفرٹ کرو، کجھ ہی نہیں تھیندا۔ سر، تساں اپنے کم واسطے وی ڈی سی آفس ویندے پئے ہوندے ہو، پتہ کر گھنو اپنی یونین کونسل وچ کتنے مستحقین ہن، انہاں دے فارم فل کر گھنو، انہاں کوں نال گھدی ونجو ڈی سی آفس دے وچ، اتھاں انہاں دے زکوٰۃ فارم فل کروا کے انہاں توں بیت المال کوں پیسے کروا دیو۔ ایں طریقے دا اپنے اتھاں دیکھو کہ تہاڈا کوئی ملن والا ڈاکٹر ہے پیا، اوں کوں گھن کے آؤ، اتھاں کوئی آئی کیمپ لوا دیو۔ ٹھیک ہے، مطلب کہ جس حد تک تساں کر سکدے ہو، انہاں لوگاں دی خدمت کرو اور کرنی چاہیدی ہے۔ اور اوں توں ہٹ کے جیہڑی ڈویلپمنٹس دے حوالے نال ہے، تاں میں انہاں سارے بھراواں کوں آکھساں کہ ساکوں ہک بڑا سنہری موقع ملے پیا عوام دی خدمت دا۔ سپریم کورٹ ساکوں بحال کیتے پیا اور ساڈے کول 9 مہینے بڑا اچھا ٹائم ہے پیا۔ خدا نے ساکوں عزت دتی ہے، عوام نے ساکوں عزت دتی ہے پئی۔ ساکوں چاہیدے پیا کہ ہن اساں عوام دی کم از کم جیہڑی فلاح دے منصوبے ہن پئے، انہاں واسطے اپنی ساری ایفرٹس جیہڑی ہن پیاں، انہاں کوں بروئے کار گھن کے آؤں اور کوشش کروں کہ زیادہ توں زیادہ عوام دی سہولیات دے جیہڑے پروجیکٹس ہن پئے، انہاں دے اتے ورک کروں۔ میاں صاحب، تہاڈی موجودگی چوں ہک فائدہ میں بیا چیساں، اکثر دیہاتاں دے وچوں جیہڑے، جیویں کہ ساڈے ڈاکٹر ہوندے ہن، مطلب جانوراں دے ڈاکٹر، ٹھیک ہے نا، انہاں دے حوالے دے نال اکثر جیہڑا ہے ساکوں بڑیاں ساریاں کمپلیناں وصول تھیندیاں ہن کہ اگر کوئی مطلب کسان یا کوئی جٹ آدمی کوئی فون کریندا تے اوندا فون اٹینڈ نہ کرنا، جے کرنا، مطلب ایہہ کہ اتنا تک وی لوگاں دیاں شکایتاں ہوندیاں ہن کہ اگلے دا جانور مر ویندے تے اوں توں بعد ڈاکٹر اتھاں پہنچدا ہے۔ ایں بارے تساں کیا آکھسو؟ دیکھو جی، ساڈے کول سٹاف دی بہت زیادہ کمی ہے پئی۔ بہت سارے ایسے علاقے ہن پئے جتھے چار چار پنج پنج یونین کونسلز دے وچ ہک ڈاکٹر ہوندے پیا، اور ہک ڈاکٹر نوں اگر دن دے وچ 20 توں 30 کالز آ ونجن تو کتھے اوہ پورا ہو سکدا؟ اوہ کداں وی پورا نہیں پہنچ سکدا۔ اس واسطے حکومت نوں چاہیدے پیا کہ زیادہ سٹاف بھرتی کرے اور عوام دے وچ آگاہی مہم شروع کرے۔ لیکن گورنمنٹ کر رہی ہے، شہباز شریف نے بڑا اچھا پروجیکٹ شروع کیتے ہن موبائل ویٹرنری دا۔ اوہ آمدیاں ہن انہاں دیاں، مطلب کہ وینز مختلف علاقیاں دے وچ، اتھے انہاں دے ڈاکٹرز وی موجود ہوندے ہن، اتھے وزٹ وی کریندیاں ہن۔ اور مطلب کہ سانوں کساناں نوں وی چاہیدے پیا کہ اساں پراپر ویکسینیشن والے پاسے آویے، جیہڑی سائیڈ کہ اساں مطلب کہ نہیں، مطلب اس سائیڈ تے توجہ دیندے۔ سانوں پراپر ویکسینیشن وی کرواونی چاہیدی ہے اپنے جانوراں دی۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال گفتگو کریندے پئے ہن میاں عرفان صاحب اور بڑی خوبصورت گفتگو کریندے پئے ہن اور اساں انہاں کوں واقعی مبارکباد دیندے سے کہ یونین کونسل ہک ایسی جگہ ہوندی ہے کہ جیہڑی حکومت واسطے ریڑھ دی ہڈی دی مانند ہوندی ہے۔ اگر یونین کونسل دے جیہڑے لوگ ہوندے ہن، انہاں اس ہر غریب شخص کوں جاندے ہن، اوہ ہر حقدار کوں جاندے ہن کہ آیا کہ زکوٰۃ دی کیکوں ضرورت ہے، ایہہ ساڈے علاقے دے وچ مستحق کیہڑا ایسا شخص ہے جیندی بیٹی جوان بیٹھی ہے اور آیا کہ اوہ اپنی بیٹی دی شادی کرن واسطے اگر اوہ مطلب زکوٰۃ گھندا ہے یا فنڈ گھندا ہے یا کہیں حوالے دے نال، ایہہ اوہ لوگ ہن کہ جنہاں توں بغیر یقیناً حکومت کراہن وی چل نہیں سکدی۔ اساں ہک دفعہ ول تہاکوں مبارکباد دیندے سے، اللہ پاک سلامت رکھے اور اللہ کرے کہ ساڈی یونین کونسلاں ایویں آباد رہن اور یونین کونسلاں دے وچ بیٹھے ہوئے جیہڑے لوگ ہن، انہاں کوں میں خدارا گزارش کریساں کہ آون والے شخص کوں انسان سمجھا کرو اور ان the help کیتی کرو اور صدقہ جاریہ سمجھ کے انہاں دے نال تعاون کیتا کرو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ناظرین، ڈیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔